ڏاڏيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. ڇو ته ووڻ ڪيرين جا لٿا آهن منهنجا ٿورئي لٿا آهن. وقار ۽ اويس چون ٿا توکي به وٺي هلنداسين. پر پئسي وارا مديني نه ويندا اٿو. چوندا جي وارا پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جن جي قسمت ڀلي هجي. زور سان ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ. مان ڏسان ڪو ڪٽڙو ته ڪونه ڪو. اهي سڀ محمد جا ديوانا. چئو ته ڪي ته عاشق رسولن جو مرڪز آ. منهنجو وائي شروع آ پر اڌ عربيء ۾. توهان جو زور وري انگريزيء تي آ. بي ڪام، سي ڪام، ٽي ڪام، ون ڪام، پڇاڙي ناڪام. ماڻهو مري ويو سنڌي ختم، پشتو ختم، اردو ختم، وڏي ڳالهه ته قبر ۾ ٻروچڪي به ختم. متان ٻروچ اچن اسان افغانستي. قبر ۾ عربي ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ، پيران پير جي ٻولي عربي آ، جنت جي ٻولي عربي آ. اٿو جنت جو موڊ يا سدائين پيا چئو ته جت ڌڪا کايون. جنت کپي؟ هاڻي مان سڪر تقرير ڪئي جنت کپي؟ هڪڙو همراهه اٿي بيٺو چي نه کپي. ان جي زال جو نالو ڪو جنت هو. رن هس نڀاڳي هڻي سينڊلن سان گنجو ڪيس. منهنجو ڀاء تنهنجي جنت ڏکي آ، الله جي جنت ڏاڍي وڏي. دعا ڪيو ته جي کيرين جي جلسي ۾ رب گڏ ڪيو آ الله جنت ۾ به ائين گڏ ڪري. ابا لائوڊ واري ۾ ٽڪي جو مزو. لائوڊ لائوڊ ٿي ابا لائوڊ هنن جو منهن ماڏي ڪر. هن جو منهن هيڏي ڪر. مولوي شينهن گهرايو تئون لائوڊ کدڙو ڪرايو. هن لائوڊ کي به هيڏي منهن ڪر. پهريون لائوڊ جو منهن پاڻ ڏي مولويء ڏي هجيس، مولوي سمجهي ته مان ڇا پيو چوان. ڇا ته خلق آئي آ اڄ ڪيرن ٿڪ لائي ڇڏي. محمد جا عاشق ڏاڍيان چئو. ڀٽائي ڇا ٿو چئي؟ سهڻو لطيف. ڀٽائي ٿو چئي اول نانء الله جو هينئين منجهه هنڊا. ڀلا اڍ تنهنجا صحيح هجن ماڻهو ڇا ڪندا. بنگ پاڻ کان نه پڄي ٿڪ کان نه پڄي. لائوڊ اهڙو هجي جو ائين مردي تي هلان اٿي نه ته چري ضرور. لائوڊ کي وڏو آواز ڏيڻ جو لائوڊ جي سيٽنگ ڀلي هجي. هن جو لائوڊ ڀلو آ سيٽنگ نه ٿي اچي. اول نانء الله جو قرآن چئي ٿو پهريون نمبر الله، صحابه جو پهريون نمبر الله، مٺي محمد جو پهريون نمبر الله، منهنجي مولا علي جو پهريون نمبر الله. ڏاڏيان چئو علي علي آ، چئو علي علي آ، مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو مان ڏسان ٿو ڪچڙو. سڀ منهنجي مولا علي جا نوڪر آهن. ڪامل ڪربلا آيا اڄ امير، ويهي ويرين سامهون هنيائون ٿي تير، پر اها هئي تقدير علي جي اولاد. چوندو علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، ٻڌ ٻڌ ڪٽڙو، علي جي اولاد کي جيڪي ڀائن گهٽ، پاڙون تن پليتن جو. تون پروردگار پٺ، خفو ۽ خفت لهندن ڪاڻ لطيف چئي. ٻڌائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا آيا ڀڄي، پيرين کي ڏسي چنڊ ئي ڀڄي. ٻڌائي ٿو چئي چنڊ چوڏهين رات جا، تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪ. ڀٽائي ٿو چئي چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سان، تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوئي. الحمدلله انتهائي لمبو چوڙو سفر ڪري چودڳي اسٽاپ تي عاجز عبدالله صاحب جي معرفت، محمد هاشم درس صاحب جي معرفت، سائين عاشق حسين سيال صاحب جي معرفت، ڀائو وقار احمد ڪيريو صاحب جي دعوت تي، نوجوان اويس احمد جي دعوت تي، غازي عباس صاحب جي دعوت تي، سائين علي محمد ڪيريو صاحب جي دعوت تي، هتون جي مخلص ساٿين جي دعوت تي، دين جي نسبت سان ربيع الاول جي مبارڪ مهيني ۾ ملاقات جو شرف حاصل ٿيو. ڪافي ٽائيم کان هي پروگرام شروع آ، ڪافي بزرگن جا بيانات ٿيا آهن، رات جو به ڪافي پهر گذري ويو آ، توهان به ٿڪجي پيا آهيو. ڇو ته هڪ هڪ اوٻاسي اهڙي ٿا ڏيو جهڙي دلي تان ڍڪڻي وئي. ۽ ههڙا موقعا قسمت سان ملندا. مان مبارڪ ٿو ڏيان نوجوانن کي ڀائو اويس کي وقار کي جو ربيع الاول جي مبارڪ مهيني ۾ جلسو ڪيو. ۽ محبوب جي ولادت، ميلاد، آمد مصطفيٰ، ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو محمد جي صدقي، چودڳيء وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو. ڀٽائي ٿو چئي بنا حب حبيب جي محمد جي محبت کان سوا نه نماز آ نه روزو آ نه حج آ نه زڪوات آ نه خير آ. خدا جو قسم جنت محمد جي قدمن ۾. بنا حب حبيب جي بندگي بيڪار، يا ڪرين خيراتون يا ڪرين حج هزار، تنهن مان بهشت ئي بيزار، تنهن جو عشق ناهي عربي اسين. حضور فرمايو مان پنهنجي امت ڇڏائيندس، يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، چوٿون حصو، چوٿين وارا حديث ٿو پڙهان، پاڻ فرمايو الا ترضيٰ واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾، مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پورا ٿيندس. نه گهٻرايو چودڳي وارو پاڻ مڙس جي سلهي تي آهي. اتان ڪيريا پاڻ ته چوندا آهيو وڇ ڪڏندي آ. قلعي جي زور تي اسان جو قلعو مضبوط آ. ملا ٿا چون دوزخ ۾ ويندؤ دوزخ ۾ ويندؤ. دوزخ پڻهين ٺهرايو آ. بس ڪر ملا ته بيلچا نه ٺوڪيان. رمضان اسان کي ڏنائين، قرآن اسان کي ڏنائين، شب قدر اسان کي ڏنائين، صحابه جهڙا رهبر اسان کي ڏنائين، عليء جهڙو امام اسان کي ڏنائين، پيران پير جهڙو مرشد ڪامل. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ. مان چودڳي وارن جي تڏي کي مان ڏيان. ڀٽائي ٿو چئي، تڏي وڃجي تن جي جيڪي کلي کي کائن. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين، نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پيارين. ڪاتيون ڪهاڙا ڪي نڪي. ڀت کاڌو اٿئون ني؟ توهان جي لاء ڀت ماکي جيڏي ڪيرن پمپ تي مال کارايو. ڪسٽر آ سي مرغي آ سي مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ. هلڙي ملان تنهنجي مارڪيٽ. ڀٽائي ٿو چئي تڏي وڃجي تن جي. جيڪي کلي کيڪارين، پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين، نڪي طلب طعام جي، رڳو پاڻيء ڍڪ پيارين، ڪاتيون ڪهاڙا ڪي نڪي، رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين، تن کي جايون وجهن جيء ۾. نبي سائين جمعي جو واعظ پيا ڪن، صحابي اٿي بيٺو، چي مٿس صاحب جو يا رسول الله، يا رسول الله قيامت ڪڏهن ايندي؟ فرمائي ٿو قيامت جي تياري ڪهڙي ڪئي آ؟ چي ماري نمازون گهڻيون ڪونهن، حج گهڻا ڪونهن، عمره هڪڙو عمل آ، منهنجي تو محمد سان ڏاڍي محبت. حضور فرمايو ڪيتري محبت؟ چي يا رسول الله ابي کان وڌيڪ، امان کان وڌيڪ، ملڪيت کان وڌيڪ، گهر، جان کان وڌيڪ تون محمد مان کي پيارو آهين. محبت ان شيء جو نالو آهي. تون ته زال جي اڳيان هٿيار ڦٽا ڪيون بيٺو. نبي ٿو چئي ڏاڙهي رک، زال ٿي چئي ڏاڙهي رکئي ته ٻوهارا ٺوڪي ٿي ماري. توهان پوڙها ته ڏاڙهي رکو، ڇورن جي ته مارڪيٽ ٿي ڪري. توهان ڇو نه ٿا ڏاڙهي رکو؟ هاڻي مان سکر هڪڙي همراهه کي چيو ڏاڙهي نه ٿو رکي، چي ڏاڙهي وري ان ڪندي ڇا؟ ڏاڙهي ان ڪندي مرڻ کان پوء. جڏهن ڏاڙهي وارو ماڻهو قبر ۾ دفن ٿيندو، ملائڪ پڇڻ ايندا. ڏاڙهيء تي نظر پوندي، ملائڪ هڪ ٻئي کي ٺوٺ هڻي چوندا، ماٺ ڪر سرڪاري ماڻهو. عمران خان واري سرڪار نه مديني واري سرڪار. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي هٿ. ڇا ته خلق آئي. الله اڪبر. يا رسول الله.